السلام علیکم، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ اج نی ویڈیو نا کرنے آغاز۔ اج اساں جائی رہے ہاں چکسواری، منگلا ڈیم نے اندر ایک دربار ہے، ارنو دربار۔ اج اساں چلساں اس جگہ، انشاءاللہ اتھے جلی تے اساں حاضری دیساں۔ ٹائم ہوئی گیا اس لے 5:30 نا۔ اساں نا ویسے پروگرام سا کہ اساں 4 بجے اتھوں انشاءاللہ نکلی جاساں، لیکن گھر کچھ مہمان آئی گئے، جس نی وجہ سے تھوڑا جہا اساں لیٹ ہوئی گیا۔ لیکن پھر بھی اساں اتھے چلساں انشاءاللہ۔ تقریباً 7:15 یا 7 بجے مغرب ہوئی جانی ہے۔ اساں نی کوشش ہے کہ مغرب سے پہلے اساں اتھے حاضری دیاں اور اس کے بعد پھر اساں راتی تک گھر انشاءاللہ پہنچی اساں۔ ہن اساں بغیر وقت ضائع کیتے اتھوں چلنے آں، تھوڑی جی موسمی صورتحال دسنے آں کہ بارش بالکل نہیں ہوئی، جس نی وجہ سے گرمی اسے طرح ہے۔ اس لے عصر نا ٹائم ہے، جس نی وجہ سے تھوڑا جہا موسم بہتر ہے دیہاڑی نی نسبت۔ اور باقی ہے کہ ہن اساں اگے چلنے آں، کیونکہ سفر اساں نا کافی زیادہ ہے اور ٹائم ہی کافی شارٹ آ۔ راستے کی تساں انشاءاللہ سفر دساں اور ارنو دربار انشاءاللہ دساں۔ میں بھی اتھا فرسٹ ٹائم جائی رہیا اور تساں کی بھی انشاءاللہ اگے چلی تے دسنے آں۔ آئی جو ہن چلنے آں۔ اساں رٹا پہنچی ہیں اور تکنے ہوسو کہ اتھے کافی زیادہ رش آ، اس سائیڈ کافی زیادہ عوام کٹھی ہوئی ہے۔ کل نا آخری دیہاڑا ہوسی، پرسوں عید ہے، اس وجہ سے اج کافی زیادہ اتھے رش آ۔ پہنچی گئے اساں اب، اتھوں پٹرول پائی کنے آں اور تساں دسنے چلنے آں کہ پٹرول 10 روپیے سستا ہویا ہے، 258 روپیہ چلی رہیا، کل 218 روپے سا، 10 روپے نا فرق ہے۔ اور باقی پٹرول بھی پی گیا اور ہن اساں اگے چلنے آں چکسواری آلی سائیڈ۔ اساں پہنچی آئے آں ایسر بازار نے اندر۔ اتھوں جائی رہے ہن اساں چکسواری آلی سائیڈ۔ تکنے ہوسو اس سائیڈ بکرے کچھ بدھے ہوئے، اس سائیڈ بھائی داند نے، ماشاءاللہ بڑا خوبصورت داند آ۔ روڈ نے نال نال کچھ جگہ پر داند بدھے ہوئے، اس سائیڈ تکنے ہوسو ادھر ہی ماشاءاللہ بڑے خوبصورت داند بدھے ہوئے۔ اس سائیڈ آ، اس سائیڈ ترے داند، کچھ بکرے، ایک اس سائیڈ ماشاءاللہ، اور باقی بھی ایک اس سائیڈ تکنے ہوسو ماشاءاللہ۔ تو بھائی کولوں راستہ پچھیا، بھائی نے دسیا ارنو گراں اس سائیڈ آ، اس سائیڈ جتھے تساں پانی نظر آئی رہیا، اتھے نال آنے ارنو گراں آ اور اتھے دربار ہی ہے۔ اساں آئی گئے آں چکسواری بازار نے اندر۔ اتھوں اساں سجی سائیڈ جانا آ، پنیام آلی روڈا پر، اس پاری روڈا پر جانا۔ چکسواری بازار نے اندر موجود آں۔ اتھوں اساں مٹھائی نا پتہ کرنے آں، مٹھائی تھوڑی چیک کرنے آں۔ السلام علیکم چاچا، ٹھیک ہو؟ مٹھائی آئی تساں کول؟ مٹھائی سوئی کہڑی جگہ سی ملسی؟ چلو، چاچے نے دسیا انہاں کول کونی ہے، اگوں اتھوں پتہ کری کنے آں۔ باہروں مٹھائی نا پتہ کری کنے آں۔ اتھوں پتہ کیتا ہے، مٹھائی تے اتھوں نہیں ملی، آنے کہ اگے ایک سٹور ہے لیکن وہ اج بند ہوسی، اس وجہ سے اساں اتھوں کنی جلنے آں کچھ سلونیاں اور کچھ اس سائیڈ بوندی کنی جلنے آں۔ بھائی اربانے پہ، اتھوں بھائی کنے آں۔ ویسے اساں مٹھائی کننی سی، لیکن مٹھائی نا پتہ کیتا ہے، دو ترے شاپاں کھلی ہے ملی۔ دسیا نے کہ مٹھائی سے کنے مارے، اتھوں چوک ہی جانا پیسی۔ اساں سوچیا چوک ہی گئے ٹھیا، اس نا ٹائم ضائع ہو جاسی، اس وجہ سے اساں اتھوں اے کنے ہیں، اے جلساں نال ہے۔ اے ہوئی گئی کلو۔ اس مسجد نے نالوں اساں سجے ہتھے پر جاساں، لکھیا پنیام ارنو۔ اے اگے روڈ جاسی ارنو آلی سائیڈ۔ اچھا، کنے سو بھائی نے داند پکڑیا وا۔ اس جائی رہے آں ارنو گرائیں آلی سائیڈ، سامنے دیوار پر لکھیا ہوا رچیال۔ ہن کیا پتہ اس جگہ ناں رچیال آ یا ویسے کسے لکھیا۔ اور اس سائیڈ اسی سامنے ایک بھٹھا نظر آئی رہیا۔ جائی رہے ہاں اساں نال نال راستے اچ جگہ دسنے چلنے ہاں۔ اس سائیڈ قبرستان راستے یاسر ممتاز چودھری۔ اس سائیڈ ماشاءاللہ روڈ بڑی بہترین ہی ہے۔ اس ٹائم تک تے اساں جتھے تک پہنچے، اتھے تک تے روڈ بڑی زبردست رہی ہے۔ اگے چلو تکنے نال نال تساں دسنے رہساں روڈ نی کیا صورت حال ہے۔ اور اس سائیڈ ہن کافی گھنی آبادی شروع ہوئی پئی۔ ہرنیال، ملکاں، ارنوہ، ارنوہ روڈ جانی ہے۔ تساں دسنے چلنے ہیں کہ اج سے کچھ ٹائم پہلے، میکی کونی سی یاد رہی، اس روڈ پر آیا۔ امین بھائی دسیا کہ اساں اتھے ویڈیو بنائی سی، اس ویلے میکی یاد ہے کہ بالکل اساں نے ہارون بھائی ہے، اساں انہاں نال آئے سیاں اتھے ہرنیال ٹاؤن ہے جیڑا، انہاں نی اتھے کوٹھی بھی آئی ہے۔ اس ویلے اساں اس علاقے نی ڈرون ویڈیو بنائی سی ہے۔ لیکن اج اساں جائی رہے ہیں اگے ارنوہ، اس گرائیں وچ گزری تے اگے۔ اساں پھرنے پھرنے پہنچے ہیں ایک جنگل نے اندر۔ سامنے اساں کی منگلا ڈیم نظر آئی رہیا۔ فی الحال ادھر اساں کی کوئی آبادی تک نہیں نظر آئی رہی۔ چلو اگے جلنے آہستہ آہستہ، شاید کچھ آبادی اگے ہے۔ دربار نے سنیا سا کہ ڈیم نے بالکل قریب جا، اس وجہ سے اساں اگے جائی رہے ہیں۔ اس سائیڈ کچھ آبادی نظر آئی ہے اور اس سائیڈ اگے کوئی جھونپڑیاں بنتیاں ہوئیاں۔ اساں پہنچے ہیں ارنوہ۔ اتھوں ایک بھائی نے پچھیا، انہاں دسیا کہ تساں اس گلی نے وچے وچے جو تھوڑا جہا اگے جاسو تے منگلا ڈیم نے نال دربار تساں کی تکنے ملسی۔ اساں بالآخر پہنچی آئے ہاں ارنوہ دربار پر۔ اس سائیڈ مٹھائی، امین بھائی، مٹھائی کنی چھو۔ چلنے اندر حاضری دینے ہاں۔ اساں جی اتھے ہن دعا منگنے آں، انہاں ولیاں نے وسیلے نال اللہ تعالیٰ کولوں دعا منگنے آں۔ اور ایک فیملی ہے، انہاں مارے خصوصی طور پر تساں وی دعا کرنی ہے، اور میں وی اتھے انہاں مارے دعا کرساں۔ ایک بچہ آ، اس بچے مارے دعا کرنی ہے، اللہ تعالیٰ اس کی صحت و تندرستی عطا فرمان۔ چلو ہن اتھے دعا کرنے آں کہ اللہ تعالیٰ انہاں ولیاں نے وسیلے نال ساریاں نیاں مشکلات آسان عطا فرمان۔ جیڑی انہاں ولیاں نی سیرت ہے، ساری زندگی اللہ تعالیٰ نی رضا مارے گزارنا، اللہ تعالیٰ اساں کی اس نے پر چلنے نی توفیق عطا فرمان۔ اساں اتھے دعا منگی ہے، امین بھائی اور انہاں نال ایک اور بھائی ہور گئے، اتھے ایک مولوی ہور ہونے۔ ویسے اتھے زیادہ تر بندے اتوار آلے دن اچھنے۔ اتھے ایک بھائی اساں کی ملے، انہاں اساں کی معلومات دتی ہے اور انہاں دسیا کہ اتھے بیٹھک کی تساں تکیا ہوسی، انہاں ولیاں نا مزار نیچے منگلا ڈیم نے اندر آ، اور اتھے صرف بیٹھک ہی ہے، اتھے بندے اتوار آلے دن اچھنے اور انہاں ولیاں نے وسیلے نال اللہ تعالیٰ کولوں دعا منگنے اور اللہ تعالیٰ نی ذات انہاں ولیاں نے صدقے بندیاں کی بہت سی بیماریاں سی شفا عطا فرمانے۔ اور تساں دسی نے تھوڑا جہا ماحول، تقریباً سورج ڈبنا جانا، اس سائیڈ سی نظر آئی رہیا ہوسی۔ چلو اساں پہنچی آئے ہیں۔ ویسے اساں جس طرح پنیام اچھی تے پچھیا، انہاں دسیا نے کہ ادھا گھنٹہ ہور لگسی۔ اساں سوچنے ساں شام اساں پئی جاسی، لیکن پھر بھی الحمدللہ اساں چلو اتھا پہنچی آئے ہیں ٹیمو ٹیم، اور دعا بھی اساں اتھا اچھی تے منگی گھنی ہے۔ اور اس سائیڈ تساں کی تھلے منگلا ڈیم نظر آئی رہیا ہوسی، اور اس سائیڈ پار اے ارنوہ نا گراں۔ بالکل لاسٹ پر ایلی دربار ہی ہے۔ فرسٹ ٹائم میں اتھے آیا ہاں، جس طرح میں دسیا راستے کی کہ میں پنیام آیا سا۔ پنیام آئی تھنک ہرنیال ٹاؤن اس جگہ نا ناں آیا۔ ہارون بھائی نال اساں آئے سے، اتھے نے مقامی ہے او، انہاں اساں کی اس لے آندا سا اور اپنے ٹاؤن نی ویڈیو بنوائی سی نے، اس لے اتھے آیا سا، لیکن اس سائیڈ اگے کونی سا آیا۔ چلو اج اتھے بھی حاضری دتی ہے۔ اور شاید بہت سارے بندے نا اس طرح خیالات ہونے درباراں نے بارے کی، اور کچھ بندے سمجھنے جی اے دربار پر جانے شرک کرنے۔ اے میں واضح کرنا چاہاں کہ اساں اتھے اچھنے آں، سورۃ فاتحہ پڑھنے آں، سورۃ اخلاص پڑھنے آں، دعا منگنے آں انہاں ولیاں مارے کہ اللہ تعالیٰ انہاں نے درجات نی بلندی عطا فرمان اور انہاں نے صدقے جیہڑی بیماری ہے، جیہڑی مشکلات ہیاں، اللہ پاک انہاں نے صدقے آسان عطا فرمان، کیونکہ اے اللہ تعالیٰ نے نیک بندے، اللہ تعالیٰ نے پیارے بندے۔ اس وجہ سے ہر ویڈیو نے اندر دسنا تاکہ بندیاں نا کانسیپٹ کلیئر ہے۔ دوسرے بندے تساں کی پتہ کہ اس طرح نی گلاں کرنے نے، اس وجہ سے میں سمجھنا کہ اے چیزاں نال کلیئر کرنا لازمی ہونا۔ دعا منگی سی ہے، اے نیاز نی تقسیم کری چھوڑنے آں۔ آ لو جی بھائی نیاز کو۔ ہاں جی، اساں پہنچی ہیں جی چکسواری مین چوک نے اندر، اور ہن بھکھ ہی کافی زیادہ لگی پئی ہے، کیاں کہ اساں ڈڈیال سے سفر کیتا ہے چکسواری بازار تک گھنٹے نا، اور اس تے اگے ہرنوہ نا تقریباً سفر ہے ادھے گھنٹے نا۔ اساں پتہ کونی سا، اساں سوچیا سا کہ بازار نے نال ہی کوئی دربار ہوسی، لیکن چلو اتھوں ادھا گھنٹہ لئی گیا ہے اور پھر اتھوں ادھا گھنٹہ واپسی نا، تقریباً 2 گھنٹے نے اس طرح اساں سفر بنی جانا ہے۔ تے تھوڑی تھکاوٹ ہی ہوئی گئی ہے۔ چلو جلنے آں باہر، ریفریشمنٹ نی شاپ ہے اک، اتھوں ہلکا پھلکا کری گھننے آں۔ اور تساں پتہ کہ چکسواری بازار نے اور نیچے جیہڑا پنیام علاقہ ہوئی گیا، دمیال علاقہ ہوئی گیا، انہاں علاقے نیاں میں پہلے ویڈیوز ہی بنائی چکے ہاں۔ ماشاءاللہ بڑے خوبصورت علاقے اور ماشاءاللہ چکسواری آلے بندے تے پچھو ہی نہ نا، بڑے ہی اچھے بندے، پیار محبت دینے آلے بندے۔ آئی جی اساں نی بریانی۔ جس طرح میں ویڈیو نے سٹارٹ کیتا، دسیا سا کہ اساں رات پئی جاسی، ٹائم ہوئی گیا 8 بجی 35 منٹ اور اساں جا چکسواری چوک نے اندر آں۔ اس تے اگے ہن اساں چڑھساں ڈڈیال آلی سائیڈ۔ ہاں جی جناب والا، اس ٹائم میں پہنچی ہاں رٹہ بن سپیلاں نے مقام پر۔ تساں دسنے چلنے آں کہ اے چیک کرو قربانی آلے جانور، اس سائیڈ بھی کچھ عوام کھلتی بھی ہے بکرے پوڑی تے، اور کچھ اس سائیڈ داند اجے موجود ہے جیہڑے اس ٹائم تک کونی بکے، اور کچھ اس سائیڈ بکرے بھی موجود ہے، اور اس سائیڈ تکنے اس کو عوام بیٹھی ہوئی گپ شپ ماری رہی، اور کافی سارے بندیاں نے داند وغیرہ بکی گئے۔ اور اس بار تساں دسنے چلنے ہیں کہ پچھلے سال رش کونی آ، کیونکہ پچھلے سال اس ساری جگہ بکرے، داند، لیلے کھلتے ہونے سے رش رش ہونا سا، لیکن اس سال رش اساں کی بہت گھٹ تکنے ملیا۔ زیادہ تر ڈنگر اور بکرے وغیرہ گراں وچ زیادہ بکے، منڈی نی نسبت تکیا جاتا ہے۔ اور باقی اس سائیڈ تکو اے بھی عوام پھری تری رہی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کدھر پھری تری رہے ہو؟ بس ادھر ایسے منڈی۔ تکنے مارے ایسو؟ ہاں، تکی رہے ہیں۔ تے تکیا دی تے کتنا رش آ گیا پلاٹاں آلی سائیڈ؟ بہت۔ بہت رش آ؟ بہت۔ عوام کیا ہے نہیں کہ جیہڑے بیچنے آلے او خوش ہے کونی یا گھننے آلے خوش زیادہ ہے؟ گھننے آلے ظاہر ہے اپنا دینے، او تاں خوش ہے، خوش ہونے۔ خوش تاں ہوسن اگر سستے لبسن تے۔ کیا خیال ہے تے؟ خوش ہے، خوش ہے جی، گھننے آلے بھی، دینے آلے بھی، اس منڈی عروج پر ہے، ہالے اک دیہاڑ بھی رہنی پئی ہے۔ تے کیا آخنے کہ سارے داند بکرے وغیرہ بکی جاسن؟ انشاءاللہ جی، ہالے تو فی الحال تو ماحول نظام صحیح ہے۔ چلو، ساڑی دعا ہے کہ بکی جان اور گھننے آلیاں کی ٹھیک ریٹا پر لبن۔ کیا خیال ہے تے؟ تے تساں کوئی بکرا اور داند وغیرہ آندے سے یا ویسے آئے سے؟ کونی آندے، ویسے آئے۔ صرف تکنے سننے مارے آئے سے؟ تکنے سننے مارے۔ ٹھیک، ٹھیک۔ انہیں تکیا ہوئی ہے تے سنیا ہوئی نے۔ اور باقی یہ کہ دعا ہے کہ اللہ تعالیٰ تساں سارے کی خوش باش اپنے حفظ و امان کی رکھن۔ اساں کی دعا کی یاد رکھے، اگر زندگی وفا کیتی تے کل نا دن انشاءاللہ تساں کی دساں، کل نا دن اساں نا کدھر گزرسی، کس طرح نا گزرسی۔ اپنا بہت سارا خیال رکھے، مکی دعا کی یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔